مهمان سارے آگئے ہیں دوستو آمیر تے اسلام اشاری یہ سارے بنے جائیں کراچی تو آج انہیں دی دعوت کی کیسے یہ روٹی بسم اللہ کو لیا کال والی نے نام کرے سو بیٹھے یہ ریچار گلے تیری ہے ان نام آدھا کہنے لکھتا بہتر آج بسم اللہ کرو آوے آسر دوستو کھانا حاضر ہے سارے گھر جرا غریب ماں پکیا پیدا असा यो कुछ ही कर सकदो गए इने नाल क्या कर सकदे बने जे घर दी गल है बिस्मिल्लाह रब्बान कठे खादा करो बरकत थी लिए यार अबर मेरे कठे अरे खाना जरा ना कठे खाना बरकत थी नी खाना अच्छा लगे रे यार बच्चे यार कुछ इतनी गुंजाइश हो तो बोला रस नहीं रस के दोस्त मैं तो मन सलवा तो तू ही पर हाया तो कर मिले मेरे घर तक आने को मैं तो हर दिन पास खो सबा अच्छा सबा भी دوستے نال ہر بار کرنے میں رکی میں کراچی کام کیا کرنا ہے یار آفس ہے آفس ہے کام کرنے جا کتا ایل دا ہاں ایل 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 دا جا کتر خارے من تریہ دا تریہ دا دے من تیکو اسنان پندرہ دا پندرہ دا تیرا کام کیا ہے بجلی دا بجلی دا بجلی دکانے تیرا تو گزرا بھائی بھائی خوش آؤ دوستو مہمانے کو کھانا کھوا کے نو ہونا سا زیادہ چاہ سو مہمان تھوڑا شرم کرے دے پن تے ساری ویڈیو اچھی لگے تے سبسکرائب کرو دوستو دی بہت مہربانی تھینک یو اللہ حافظ